بسم الله الرحمٰن الرحيم ساٿيو مان آهيان حاڪم علي ناريجو اڄ جنهن موضوع تي اسان ڳالهائينداسين اهو آهي ٻارن جا بنيادي حق يعني basic rights of the children اسان جنهن معاشري ۾ رهون ٿا اتي ڪٿي نه ڪٿي ڪنهن نه ڪنهن طرح سان ڪنهن نه ڪنهن ٻار سان اسان جو ڳانڍاپو ضرور ٿئي ٿو ۽ اهو اسان جي لاء معلوم هجڻ تمام ضروري آهي ته انهن ٻارن جا بنيادي حق ڪهڙا آهن. سي آر سي ڇا آهي؟ Convention on the rights of the child يعني ٻارن جي حقن جو معاهدو يعني هڪڙو اهڙو ايگريمينٽ اهڙو معاهدو جنهن ۾ ٻارن جي حقن جي باري ۾ پابند بڻايو ويو هجي، ٻارن جي حقن جي باري ۾ ڄاڻ ڏني وئي هجي يا اها شيء طئي ڪئي وئي هجي ته ٻارن جا بنيادي حق ڪهڙا ڪهڙا ٿي سگهن ٿا. ڪنوينشن ڪيترن ئي ملڪن وچ ۾ هڪ ئي قانون جي پابندي ڪرڻ جو معاهدو آهي. اسان جي ملڪ پاڪستان ٻارن جي حقن جي ڪنوينشن جي 12 نومبر 1990 عيسويء ۾ تصديق ڪري ڇڏي آهي. هاڻي حڪومت ۽ اسان ان ڳالهه کي يقيني بنائڻ جا ذميوار آهيون ته ڪنوينشن ۾ ٻارن جي ڏنل حقن جو تحفظ ڪري کين ميسر ڪري ڏيون. هاڻي سوال اهو ٿو پيدا ٿئي ته ڇا اوهان کي خبر آهي ته اوهان جا حق ڪهڙا آهن يعني ٻارن جا حق ڪهڙا آهن؟ هاڻي جڏهن اسان ٻارن جي حقن جي باري ۾ ڄاڻڻ جي ڪوشش ڪنداسين ته پهريون اهو معلوم ڪرڻ اسان جي لاء انتهائي ضروري آهي ته ٻار ڪير ٿيندو آهي يعني ڪهڙي عمر آهي جنهن عمر جي حد ۽ عمر جي لمٽ ۾ اسان ان فرد کي اسان ٻار چئي سگهون ٿا. ٻار ڪير آهي؟ چئي ٿو 18 سالن کان گهٽ عمر جو هر فرد سي آر سي ۾ داخل سڀني حقن جو حقدار آهي. يعني اهڙا ماڻهو جنهن جي عمر 18 سالن کان گهٽ هجي اهي سي آر سي جي قانون تحت ٻار ۾ شمار ٿين ٿا ۽ جيڪي به ٻارن جا بنيادي حق ٿين ٿا اهي هنن جا بنيادي حق بڻجي وڃن ٿا پيا. هاڻي اچو پهريون حق اهو آهي ته ڪو به فرق نه آهي. اوهان کي اهو حق حاصل آهي ته توڙي اوهان ڪير به آهيو، اوهان جا والدين ڪير به هجن، اوهان ڪهڙي به صنف يا مذهب سان تعلق رکندا هجو، ڪهڙي به زبان ڳالهائيندا هجو، امير هجو يا غريب توهان ۾ ڪو به فرق نه آهي. مذهب جي بنياد تي هجي، قوميت جي بنياد تي هجي يا ٻولي ڳالهائڻ جي بنياد تي هجي، انهن ۾ اسان ڪڏهن به گهٽ وڌائي نٿا ڪري سگهون، اهي سڀ جو سڀ برابر هوندا آهن. ڪٿي ڪٿي اسان ڏسندا آهيون اسان جي معاشري جي اندر جيڪو ٻار ڀيل باگڙي هوندو آهي يا ڪنهن به ٻي اهڙي ڪميونٽي سان تعلق رکي ٿو ته اسان ان کي گهٽ درجي جو ٻار سڏيندا آهيون جڏهن ته سي آر سي قانون جي تحت ۽ ايون اسان جو اسلام به ٻارن واري ڪيٽيگريز ۾ ٻارن کي سڀني کي برابر تسليم ڪري ٿو ۽ انهن جا بنيادي حق برابر هوندا آهن. ساٿيو نالو ۽ شهريت اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان جو ڪهڙو نالو هجي ۽ جڏهن اوهان پيدا ٿيا ته اوهان جو نالو ۽ ڄمڻ جي تاريخ لکت ۾ آندي وڃي. اوهان کي شهريت جو به حق حاصل آهي ۽ والدين اوهان جي نظرداري سٺي طرح ڪن اهو به اوهان جو حق آهي. يعني توهان جنهن علائقي ۾ رهو ٿا اتان جي شهريت جو توهان کي ملڻ هڪ سٺو نالو ۽ سٺي سڃاڻ توهان جي بنيادي حق ۾ اچي ٿي پئي. پرورش جو حق اوهان جي والدين کي اوهان جي پرورش جي ڪم ۾ شامل ٿيڻ گهرجي ۽ انهن کي اهو ڪرڻ گهرجي جيڪو اوهان لاء بهتر هجي. سٺي تربيت، پوء ڇوڪري هجي ڇوڪرو هجي، يعني هر ٻار بهترين پرورش حاصل ڪرڻ جو حق رکي ٿو پيو. اسان جي معاشري جي اندر ڪٿي ڪٿي ڌيء ۽ پٽ جي بنياد تي فرق ٿي ويندو آهي، پٽ جي بهتر تربيت ٿيندي آهي پر ڌيء جي گهٽ. تعليم جو حق به برابر آهي. تعليم اوهان جو حق آهي، پرائمري تعليم مفت هئڻ گهرجي ۽ اوهان کي روزانو پرائمري اسڪول ۾ وڃڻ گهرجي، اوهان کي ڪاليج ۽ يونيورسٽين ۾ به پڙهايو وڃي. هاڻي هتي به هن ٽائيم تي پرائمري جي ڳالهه ٿئي ٿي پر گورنمينٽ آف پاڪستان تقريبن انٽر ۽ ميٽرڪ تائين تعليم لازمي قرار ڏني وئي آهي جنهن جو خرچ گورنمينٽ پي ڪندي. پوء ڇوڪري هجي يا ڇوڪرو هجي انهن جي تعليم ان ٻنهي جو برابر حق آهي. سٺي صحت به انهن جو حق آهي. سٺي صحت اوهان جو حق آهي، ان جو مطلب اهو آهي ته جيڪڏهن اوهان بيمار هجو ته ماهرانه امداد ۽ دوائون ملڻ گهرجن. وڏن کي هر صورت ۾ ڪوشش ڪرڻ گهرجي ته ٻار بيمار نه ٿين ۽ انهن جي لاء انهن کي مناسب خوراڪ ۽ سٺي نگراني مهيا ڪن. اسان جي معاشري ۾ اتي به ڪجهه جاين تي اهو ٿيندو آهي ته ڌيء کي گهٽ نظر ۾ رکيو ويندو آهي ۽ پٽ جي لاء ڪجهه وڌيڪ توجهه هوندي آهي جڏهن ته ٻنهي جو برابر حق آهي. فرصت ۽ تفريح جو حق يعني اوهان کي راند جو پورو حق حاصل آهي، والدين ۽ حڪومت جي ذميواري آهي ته اهي اهڙيون سهولتون ميسر ڪري. يعني جنهن ايريا ۾ ٻارن جي گهڻائي موجود آهي اتي پارڪ جو ٺهڻ، پلي گرائونڊ جو هجڻ ۽ ٻارن جي تفريح جي لاء ڪجهه گهمڻ ڦرڻ جون جايون هجڻ تمام ضروري آهي جنهن ۾ والدين ۽ گورنمينٽ برابر جا ذميوار آهن. بدسلوڪي ۽ ڌيان نه ڏيڻ خلاف تحفظ، ڪنهن کي به ڪهڙي طرح اوهان کي تڪليف نه پهچائڻ گهرجي، وڏن کي به گهرجي ته اوهان کي بدسلوڪي، تشدد ۽ عدم توجه کان محفوظ رکن، ايتري تائين ته اوهان جي والدين کي به اهو حق نه آهي ته اوهان کي تڪليف پهچائين. يعني بدسلوڪي واري رويي ۾ جيڪڏهن ڪنهن ٻار تي ڪو غلط رويي ۾ هلي ٿو ته اهو بنيادي طرح ان قانون جي تحت مجرم بڻجي ٿو. جسماني ۽ ذهني تشدد کان بچاء جو حق، جيڪڏهن اوهان ڪا غلطي به ڪيو ته ڪنهن کي اها اجازت نه آهي ته اوهان کي اهڙي سزا ڏئي جنهن سان اوهان کي سخت تڪليف پهچي يا بيعزتي جو احساس ٿئي. يعني اهي فرد جيڪي ٻار جي عمر ۾ اچن ٿا پيا انهن کي جسماني ۽ ذهني تشدد کان محفوظ رکڻ تمام ضروري آهي. اها ئي وجه آهي جو گورنمينٽ آف پاڪستان استادن کي به ٻارن تي سختي ڪرڻ کان منع فرمائي ٿي. معذور ٻارن جا حق، جيڪڏهن اوهان ذهني يا جسماني معذور آهيو ته اوهان کي خاص نگراني ۽ تعليم حاصل جو حق حاصل آهي. جيئن ٻيا ٻار کاڌ خوراڪ حاصل ڪن ٿا. ٻارن کي جبري پورهيي کان بچاء جو حق، اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان اهڙين جاين ۽ حالتن ۾ ڪم ڪرڻ کان بچايو وڃي جنهن سان اوهان جي صحت کي نقصان پهچي سگهي، اوهان جي تعليم ۾ رڪاوٽ پوندي هجي، جيڪڏهن ڪو ماڻهو اوهان جي محنت جي ذريعي پئسا ڪمائي رهيو آهي ته اوهان کي مناسب معاوضو ملڻ گهرجي. يعني اتي ٻارن کي جبري پورهيي کان منع ڪرڻ انهن جو بنيادي حق آهي. جنسي زيادتي کان بچاء، اوهان کي جنسي زيادتي کان بچاء جو حق حاصل آهي. ان جو مطلب اهو آهي ته ڪو به ماڻهو اوهان جي جسم سان اوهان جي مرضي جي خلاف ڪجهه نٿو ڪري سگهي. مثال طور اوهان جي جسم کي هٿ لڳائڻ، تصويرون ڪڍڻ، اهڙي ڪائي ڳالهه چوڻ جيڪا اوهان پاڻ نه ٿا چوڻ چاهيو يا توهان کي هو رنجائين ٿا پيا يا توهان کي تڪليف پهچائين ٿا پيا. فيصلا سازي ۾ ٻارن کي راء جو حق، جڏهن به وڏا ڪي فيصلا ڪن ٿا ته اهي ڪنهن نه ڪنهن طرح اوهان تي اثرانداز ٿين ٿا. اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان پنهنجي راء ڏيو ۽ وڏن کي گهرجي ته اهي ان ٻار جي راء تي سنجيدگي سان غور ڪن. اڪثر ڪري اسان جي معاشري ۾ ٿيندو ائين آهي ته ٻار جي راء کي توجه ۾ ناهي رکيو ويندو، جڏهن ته انهن جي راء ٻڌي وڃي، پوء اها ڳالهه ٻي آهي ته اها راء ڪيتري حد تائين قبول ڪئي وڃي ٿي، پر انهن جي راء کي ٻڌڻ تمام ضروري آهي. اظهار جي آزادي، اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان معلومات حاصل ڪريو، جيڪو ڪجهه اوهان سوچيو ٿا ان جو اظهار ڳالهه ٻولهه ۾ تحرير جي ذريعي يا آرٽ وغيره جي ذريعي سان ڪريو، پر خيال رکو ته ان سان ٻين جا حق پائمال نه ٿيندا هجن. يعني ٻارن کي به پنهنجي ڳالهه چوڻ جو پورو پورو حق آهي ۽ ان کان پوء گڏ ٿيڻ جي آزادي جو پڻ حق آهي. اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان ٻين سان ملو، دوست ٺاهيو ۽ گڏيل تنظيمون قائم ڪريو ۽ اهو خيال رکو ته ان سان ٻين جا حق پائمال نه ٿيندا هجن. اڪثر ڪري ڪٿي ڪٿي اسان وٽ قوميت جي بنياد تي يا مذهب جي بنياد تي ٻارن کي ملڻ کان پابند بڻايو ويندو آهي، جڏهن ته ٻار انهن بندشن کان آجو آهي ۽ انهن کي هڪ ٻئي سان گڏ ٿيڻ جي آزادي جو حق آهي. معلومات حاصل ڪرڻ جو حق، اوهان کي حق حاصل آهي ته اوهان ريڊيو، ٽيليويزن، اخبار، رسالن، ڪتابن وغيره جي ذريعي معلومات حاصل ڪريو، وڏن کي گهرجي ته اهي انهيء ڳالهه کي يقيني بنائين ته اوهان کي اها معلومات حاصل ٿئي جنهن کي اوهان سمجهي سگهو ٿا. يعني ان جي لاء جيئن مختلف جاين تي لائبريريز جو هجڻ يا اهي سورسز هجڻ جتان اهي ٻار پنهنجي پنهنجي علم سان يا ڪنهن به شيء سان جڙيل معلومات حاصل ڪري سگهن. مذهب جي آزادي جو حق، اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان پنهنجي مرضيء سان سوچو، اوهان کي مذهب جي آزادي جي اجازت آهي پر اوهان جي والدين کي گهرجي ته اهي اوهان کي صحيح ۽ غلط متعلق ڄاڻ حاصل ڪرڻ لاء مدد ڪن. جيڪڏهن اوهان جو تعلق ڪنهن اقليتي گروپ سان آهي ته اوهان کي پنهنجي ثقافت اختيار ڪرڻ، پنهنجي مذهب تي عمل ڪرڻ ۽ پنهنجي زبان کي استعمال ڪرڻ جو حق حاصل آهي. ڪائي به زور زبردستي ٻار تي نه هوندي آهي، هو پنهنجي راء چان اها شيء سليڪٽ ڪري سگهي ٿو. والدين کان علحدگي ۾ ٻارن جو حق، اوهان کي والدين کان جدا نه ڪيو وڃي، سواء ان ڳالهه جي ته اها ڳالهه اوهان جي لاء بهتر هجي. مثال طور جيڪڏهن اوهان جا والدين اوهان کي نقصان پهچائي رهيا هجن، اوهان جي صحيح نگراني نه ڪري رهيا هجن، ان کان سواء جيڪڏهن اوهان جا والدين هڪ ٻئي کان جدا رهڻ جو فيصلو ڪن ته اوهان کي انهن مان ڪنهن سان رهڻو پوندو، اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان آساني سان ٻنهي والدين سان رابطو ڪري سگهو. خاندان کان محروم ٻار جو تحفظ، جيڪڏهن اوهان جا ماء پيء ٻئي موجود نه آهن يا انهن سان رهڻ اوهان جو غير محفوظ آهي ته اوهان کي اهو حق حاصل آهي ته اوهان خاص تحفظ ۽ مدد حاصل ڪريو. ان ۾ ٻار جي راء جو شامل هجڻ تمام ضروري آهي ۽ خاص طور تي اهڙا ٻار جيڪي يتيم هوندا آهن انهن جي ذميواري جيڪي به معاشري جا فرد آهن يا خاص طور تي گورنمينٽ انهن جي ذمري ۾ اچي ٿي پئي. معياري زندگي جو حق، اوهان کي آرام سان رهڻ جو حق حاصل آهي. ان جو مطلب اهو آهي ته والدين يقيني بنائين ته اوهان کي خوراڪ، لباس ۽ رهائش جي لاء جاء مهيا هجي. جيڪڏهن والدين مالي وسعت نه رکندا هجن ته حڪومت کي گهرجي ته انهن جي مدد ڪري. ڇو ته ٻار کي انهن جي ضرورت واريون شين جو ملڻ ان جو بنيادي حق آهي. جيڪڏهن والدين گهٽ وسائل جي ڪري اهي شيون نٿا ڪن ته جيڪا گورنمينٽ آهي اها ان جي لاء پابند هجي ٿي پئي. اسان سڀ جيڪي به هن معاشري جو حصو آهيون انهن جو بنيادي فرض بڻجي ٿو پيو ته جتي به اسان سان ڪنهن به طرح سان ڪو به ٻار تعلق ۾ آهي، رابطي ۾ آهي ته اسان انهن جي حقن جو خيال رکون، جيڪڏهن ڪنهن به صورت ۾ انهن جي حقن کي صحيح ادا نٿا ڪيون پيا ته اسان قانوني طرح ٻارن جي انهن حقن جا ڏوهي بڻجون ٿا ۽ انهن کي ادا ڪرڻ جا پابند بڻجون ٿا پيا. ساٿيو هي هيو ٻارن جي بنيادي حقن جي باري ۾ ننڍڙو تبصرو جيڪو توهان جي سامهون پيش ڪيو اميد آهي ته توهان کي ٻارن جي حقن جي باري ۾ ڄاڻ ملي وئي هوندي انشاء الله نيڪسٽ ٽائيم نيڪسٽ موضوع سان گڏ توهان جي سامهون پيش ٿينداسين تيستائين الله حافظ. Subscribe now and press the bell icon. Never miss an update.